نبی یا نبی تفر کٹھو تو ملک مکورے تفر جب سبھنی آئی بھورے تفر کٹھو تو ملک مکورے کفر جب تبھنی اے بھورے آن دی دین جب اسلام تو تے سہس صلاة و سلام یا نبی یا نبی پھر و تو حکمانو تے سو یا نکندا کل ان ماندھو کھیر وٹو ہک مانو ٹیسو کیا نکدا کل ان ماندھو جانب تئی جو دن اللہ ہو جام تو تیسے سی صلاة و سلام یا نبی یا نبی جلد ابراہیم گھرائج پینج روز و پاک پسائج جلد ابراہیم گھرائج پینج روز و پاک پسائج آئے ان کھٹ جت آرا سہس صلاة و سلام